باری شاعری بزرگ قهرمان تاجیکستان میرزا ترسونزاده در خانه ادیبان مسکو هنگام ملاقات با ایجادکاران روسیه گفته بود: ما شاعری داریم که از سدیده سنین شما پیش میگذرد. نام او لایق است که معنای لایق شایسته را دارد. پس او سزاوار نامش است. اینک ترجمه ترانه من دریا، نه به کلمه بلکه با معنی. درست خز مرخ پیما منو دریا دو خم رخم و دو تنخا منو دریا ز یک سر چشم میایم یک سر چشمه کوهی بقای خواه از آن بالا منو دریا من از وی شور میگیرم وی از من شیر میگیرد دو پر شورم و پر هوا منو دریا دلی او مستی توفان خواه دلی من مستی توفان خواه دو سر مستم و پر سودا منو دریا غزل میخواند و من خم فیغان میسازد و من خم دو شاعر دو دلی شیدا منو دریا نبروی ملامت خود نبروی سیاست خود دو دیوانه دو دی پروا منو دریا یا منالم یا ارزو خوامان دو مجنونیم در صحرا منو دریا گاهی در خونه میخونچه میچوشه و میشوره و گزد ساحل و مغرا منو دریا که سود راه داره و نواق از خالخاران دو جویای رهی فردا منو دریا و چندین رنج و تو بودم سروش زندگی در لب دیوانم از پای دنیا منو دریا моя река, мы сплетены одной судьбой, я и река, как два источника в горах, что пробивают путь во льдах. Цари над вечной суетой, я и река, черпаю строки из реки, она несет мои стихи, и мы шумим всегда весной, я и река, я с нею пьяный без вина, и от меня она пьяна, как два влюбленных под луной, я и река, она стихи читает мне, когда мы с ней наедине. Два сердца в упряжи одной, я и река, нас даль заветная зовет, уходим вместе от забот, и мы бесчувственны порой, я и река, но сердце ранит вновь и вновь давно минувшая любовь. Живем безумною мечтой, я и река, и
вечных поисках себя, и торжествуя, и скорбя.